هلا ريومة، ألف مبروك على عملك الجديد، فنانتنا الرائعة المبدعة ريام الجزائري. مشتاق لك كلش هواي. شو اخباركم مسوكة الغالية؟ سلام، انت زين؟ بشرفكم اكو واحد يروح سفرة جيبوتي، يعني انت رايح ومطير كشخة السفرة تروح تجيبوتي، بس يلا يقولون جيبوتي حلوة، راح تجيبوتي. تخيلوا. بالمناسبة اريد اعلن عن شيء، اهل البصرة بعد 14 يوم او 13 يوم من اليوم راح تجيكم باخرة عبارة عن مكتبة كاملة، راح تبقى بالبصرة، وراح يكون هناك كرنفال كلش مهم. ف يعني حرامات ما اقدر اجي، يقول لي فاتتك اذا وجبيه. فدوى عمرك ام السوكه الغالية ريام الجزائري، فنانتنا الرائعة، كلش مشتاق لكم، والف مبروك على عملك الجديد شارع الاميرات. يا ربي الموفقيه، تشوفون الاشياء الحلوة، لان يعني التصوير دائما نحن نعاني من هواي اشياء ومشاكل، فان شاء الله يعدي على خير. لانه تعرفون انتم بايام التصوير التحضير هذا كله متعب، احنا دائما هي الاشياء زينة بلك الله. زياد هذا مو قميص، هذا قميص زياد. شو اسولف لك بعد؟ اذا قميص بكيفك، انت تسمي عندكم قميص هناك تسمونه؟ ما احكي. يوم 26/3 اسبوعين توصل وتبقى على كورنيش البصرة، تعتبر اكبر معرض عائم للكتاب بالعالم. توصل يوم 26/3، يعني تبقى اسبوعين، اكبر معرض عائم للكتاب. يعني تصعدون داخل الباخرة تاخذكم رحلة اهل البصرة. سلام، دز الفلوس مال الاعلان. اكيد احنا نشجع واي شيء مفيد لشبابنا وللناس اكيد نشجع عليه ونحاول نروج له حتى الناس تروح تشوف هذا. اهل البصرة جايتكم هاي الباخرة، وسلام حاليا بالبصرة راح يزورها. باخرة وسلام حاليا بالبصرة راح يزورها. باخرة وسلام حاليا بالبصرة راح يزورها. ياس حبيبي مشتاق لك، بدول عمرك كلش مشتاق لك. طبعا البث راح، آسفين، بس ليش الشبكة؟ كنت محول من خطي هذا حولت على الفندق. اعلان غير مدفوع الثمن. لا سلام، احنا بيناتنا جيب واحد، بعدين ايش دعوه انت محصل من الموضوع؟ كل سفره ايش قد كلفتك تجيبوتي؟ لا والله سوينا جائزة وما حد ربح لحد الان. قلنا حيدر وثلاثة وياه يعرفون سلام وين رايح. على التليفون من ورا سلام. فاكثر الناس قالت جزائر، قالوا هولندا، قالوا هيك اشياء، بس ما حد عرف وين سلام راح. سلام راح جيبوتي. راح تقولون جيبوتي شنو؟ معقولة راح جيبوتي؟ شكو بيها لا بيها اشياء حلوة. سلام هسه بجيبوتي. احمد تعال اصعد. احمد منصور تعال، اريدك. عندك مجال؟ احنا مو متفقين؟ راح يجيب اوتي من جيبوتي. ها حجي لؤي مشتاق لك. يا رب تكونوا بخير وصحة. يراد لي شنو؟ يراد لي بس اقرا، انا بدي اسولف وياكم. جيبوها تريق بيها ب100 دولار، معقولة؟ لا مستحيل. لا وينكم؟ سلام قاعد في راتون والله بيش سلام غششنا. احمد وينك؟ اذا موجود اكتب لي حتى نصعد. احمد منصور، احمد موعدني بشيء قدامكم. تعبتني احمد والله، تعبتني كلش تعبتني. هاي كلها راح اقراها لازم بشرفك، يعني هاي الكتابة كلها تطلع برمضان لو هاي كلها لازم اقراها؟ لا مستحيل. ما موجودة زهراء، كلهم طالعين. زهراء بدبي يا عيني، حالنا زهراء طاقة عمي، استلمت الجواز العراقي بعد شي خلصنا، وكنا بدون جواز احنا ما حاملينها. ها بالمناسبة المسلسل، مسلسل حيرة، هواي قلت لكم المسلسل راح يستمر بشهر رمضان المبارك. احنا مستمرين بعرض هذا المسلسل. ليش؟ تخيلوا غريبة هالعالم. المسلسل راح ينعرض بشهر رمضان ومستمر بعرضه. okay، مستمرين بعرض المسلسل، وش وقت ينتهي؟ يعني بعد فترة، بعد رمضان راح تعرفون شو وقت راح ينتهي. okay، الحلقة الأخيرة والله أنا ما أعرف الحلقة الأخيرة. زين قولي لي تعرف 10 حلقات اللي قدام؟ أقول لك يعني أعرف 7 6 8 ممكن 10، بس ما لا أعرف المسلسل ايش راح يصير؟ لا والله. بالمناسبة اكو ناس.